كابتن كم مرة لعبتوا مع بعض انتوا؟ 5 مرات؟ لا ضد كتير بعض؟ كتير. 5 ولا 6؟ ما اعرفش 3 ولا 4 مرات. ها؟ 3 أو 4 مرات. كم كسبتوا مرة؟ انا كسبته مره، هو كسبني مرتين. وتعادل مرة او مرتين؟ كسبنا في اهم ماتش ام درمان. كاس عالم مصر والجزائر. الله لا يعيد هذيك الايام يا كابتن. وله فيديو مشهور كده، تصريح مشهور بعد الماتش، يا ريت الساده المشاهدين يشوفوه لان انا مش هقدر اقوله. كابتن نعم. حتى الجاليري كله قاعد يضحك يا كابتن من الفيديو يا كابتن. اوعوا تسمعوا الفيديو تبع رفيق صيفي يا جماعه، ضروري الواحد يسمع يا شباب. ماذا تقول لجمهور الجزائر اليوم؟ وما جاه ما خيبناش، واحنا ما خيبناش في الملعب، الحمد لله يا ربي، ربي كان معنا، احنا مسلمين ماشي منافقين، وبينا في التيران والجيري عندها رجال، يعطي الصحة بوتفليقة، وهذه نهديها كاع لوالدينا وكاع الشعب الجزائري وكاع اللي تبليساو في مصر. الله اكبر كبيرا والحمد لله كبيرا. الحمد لله. تواصلوا مع مشاهدين. يا جماعه احنا مسلمين مش منافقين. يا كابتن وانت كلنا مسلمين يا كابتن. كان شقي. كان شقي وخشن. دلوقتي ما كبر ما شاء الله عليه. ربنا ربنا هداه. ربنا يهديك ايضا. Ça tu le passes en France, tu le passes partout. Avant le match tu le passes. Raconte-moi. Parce que ça, nous ils sont venus en Algérie, venus à la Magda. On a fait l'accueil, il n'y a personne qui touche. Nous on est arrivés, ils nous ont passé par un chemin où il n'y a que des supporters. On est passé dedans, il y a des pierres. Il n'y a pas de sécurité, On a 5 joueurs déjà blessés. Il y a 2 joueurs qui sont ouverts, l'autre c'est sa main, les uns ils sont payés. Moi j'ai pris un truc dans le dos. Le bus, tu vois pas, il n'y a pas de... On a tous, et après ils te disent, on est des frères. Quels frères? Ça c'est des frères? Regarde l'accueil. Quel accueil? Ils te disent l'Algérie, quel accueil? Là en Algérie, on a touché personne en Algérie. Il n'y a personne qui t'a touché. Ça, passe-le, pour qu'ils voient les gens, c'est pas un jeu. Après ils te disent, on est des frères, on n'est pas des frères. اطلع فاصل اطلع فاصل تروح يخرب علينا. عموما يا طارق ما تشوف اي فاصل عشان